تربت ءَ کمانڈر سدرن کمانڈ بلوچستان لیفٹیننٹ جنرل عاصم سلیم باجوہ ءِ لوگ بانک ءَ بی آر سی کالج ءَ چلڈرن لٹریچر فیسٹیول ءِ افتتاح کتگ، کالج ءِ نودربراں آ وش اتک کتگ۔ اے درگت ءَ آئی جی ایف سی بلوچستان ساؤتھ ءِ لوگ بانک ءُ پیسرگیں بنجاہی وزیر زبیدہ جلال ہم ساڑی بوتگ اَنت۔ بی آر سی کالج ءِ آڈیٹوریم ءِ افتتاحی مراگش ءَ پیسرگیں بنجاہی وزیر زبیدہ جلال ءَ تران کتگ ءُ گوشتگ کہ کتب میلہ چکانی واستہ اِنت، دانکہ آہانی نیام ءَ وانگ ءُ زانگ ءِ حب گیش بہ بیت۔ کتاب ءِ وانگ ءَ چکانی رجحان وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ گیش بیت، آ چہ چاگردی سلکاری ءَ رک اَنت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان دودمانانی بنجل اِنت۔ میری، مہرگڑھ، نانی مندر ءَ ہوار اے دگہ راجدپتری دودمان بلوچستان ءِ میراث اَنت۔ کمانڈر سدرن کمانڈ بلوچستان لیفٹیننٹ جنرل عاصم سلیم باجوہ ءِ لوگ بانک ءَ زبیدہ جلال ءِ نیمگ ءَ کتابانی میلہ ءِ برجم دارگ ءَ آئی ءِ ستا کتگ۔